навиди бомдодии از رادیو آزادی تقدیم شما بینندگان عزیز. امیدوارم روزتون برقرار باشد. امروز 1 ایول و ساعت به وقت پرگام رسو 7 صبح است و من در چند دقیقه دیگر برایتان خبرهای تاجیکستان و جهان را میرسونم. وزارت کارهای خارجه تاجیکستان میگوید طریق پرواز مخصوص شرکت سومون ایر از قزاقستان 200 نفر تاجیکان بند مانده به وطن آورده شدند. هواپیما روز 29 ایون از الماتو به دوشنبه پرواز کرده است. به قول وزارت تشکیل این پرواز در همکاری با مقامات قزاقستانی انجام شد. در این برابر وزارت کارهای خارجه از انتقال با صدها نفر تاجیکان از مرزهای ازبکستان و قزاقستان خبر میدهد. به گفته این نهاد روزهای 28 و 29 ایون در هماهنگی با مقامات مربوطه ازبکستان و قزاقستان 297 شهروند تاجیکستان به وطن آورده شدند. از این بین 97 نفرشان آنهایی بودند که بنابر بسته بودن مرزها موقتا در ازبکستان قرار داشتند و طریق گذرگاه دوستی سرحدی دولتی تاجیکستان با ازبکستان به وطن رسانیده شدند. قرار است امروز هواپیمای شرکت سومون ایر طریق پرواز غیر نقشه‌ای از مسکو به دوشنبه شهروندان بند مانده تاجیکستان را بیارد. پرواز بعدی از سنت پترزبورگ به پایتخت تاجیکستان روز 6 ایول در نظر است. یادآور می‌شویم با این پروازها به گفته سفارت تاجیکستان در روسیه اساساً قشر آسیب پذیر کشور و آنهای برگشتنشان به وطن ناگزیر است آورده می‌شوند. چند روز به این طرف کاربران رادیو آزادی نوارهای را می‌فرستند که نوبت‌پای‌های طولانی تاجیکان را در نزد نمایندگی‌های تاجیکستان در روسیه برای نام‌نویس کردن به پروازهای چارتری نشان می‌دهد. خب تا هنوز معلوم نیست که کی بین روسیه و تاجیکستان پروازهای منتظم برقرار می‌شوند. در عین زمان نگفتن نماند که شرکت‌های روسیه برای راه اندازی پروازهای منتظم با کشورهای مشترک المنافع از جمله با تاجیکستان در ماه جاری با گفت و شنید آغاز کردند. در این باره من برای شما رسول 3 ساعت پس یعنی در سرخط خبرها معلوماتی بیشتر خواهم داد. روز سه‌شنبه کاتب دولتی ایالات متحده آمریکا در جریان یک کنفرانس آنلاینی با وزیران کارهای خارجه 5 کشور آسیای مرکزی تامین امنیت غذایی منطقه در عهد کرونا ویروس را بررسی کرد. دپارتمنت دولتی ایالات متحده آمریکا در شهر واشنگتن خبر داد که در این کنفرانس توسط اینترنت وزیران کارهای خارجه قزاقستان، قرقیزستان، تاجیکستان، ترکمنستان و ازبکستان اشتراک کردند. در نشست پامپئو گفته است که ایالات متحده آمریکا از استقلالیت، صاحب اختیاری و تمامیت مرزی آسیای مرکزی پشتیبانی میکند و جانبدار توسعه همکاری‌ها با دولت‌های منطقه میباشد. پرزیدنت قرقیزستان ضمن شرکت در مراسم سوگندیادکنی عضو نوی حکومت کشورش به مشکلات مرزی داخل کرده است. به نوشته خبرگزاری قرقیزستان سورونبوی جیمبکوف در برآمدش گفته است که وضع در مرز دولتی از جمله با تاجیکستان تا حال مشکل باقی میماند. همچنین با کشور قزاقستان هنوز برخی مشکل ها وجود دارند. پرزیدنت قرقیزستان ابراز داشته است که حل یک طرفه مشکلات مرزی غیر امکان است. جیمبکوف یادآور شده است که کار خود را همچون رئیس جمهور از برقرار نمودن مناسبت‌های خوب با همسایه کشورها آغاز کرده است، زیرا به قول وی همسایه نزدیک از خویش دور بهتر است. حالا به گفته پرزیدنت قرقیزستان با تاجیکستان و قزاقستان مسائل حل نشده هستند که زیر نظارت شخصی او قرار دارند. تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر مرز دارند که تاکنون 504 کیلومتر آن معین و علامت گذاری شده است. دو طرف با وجود گذشته سالها نتوانستند سر منطقه‌های بحث برانگیز به سازش برسند و خط مرز را بکشند. سرحد تاجیکستان و قرقیزستان تقریبا هر سر چند وقت شاهد مناقشه میان ساکنان نزد مرزی می شود که بعضا مرزبانان نیز با آن همراه می‌گردند. جنجال و تیراندازی در منطقه‌های بحثی برای آب و زمین و چراگاه گاهی با خونریزی می‌انجامد. نقشه درآمد بودجه تاجیکستان برای سال 2020 بیش از 2 میلیارد سومانی کم کرده شد. مجلس نمایندگان پالاتای پایینی پارلمان روز 30 ایون پیشنهاد حکومت درباره کاهش حجم بودجه را قبول کرد. طبق طرح نقشه درآمد بودجه تاجیکستان برای سال روان 2 میلیارد و 349 میلیون سومانی کم کرده شد. تا این تغییرات حجم درآمد بودجه تاجیکستان 26 میلیارد سومانی بود. همین گونه طبق تغییرات آخر قسمت خراجات بودجه نیز 1
миллиард 822 миллион сомонӣ коҳиш шуд. аз ҷумла давлат маблағгузории тарҳои сармоягузориро аз ҳисоби қарзу грантҳо 977 миллион сомонӣ ва аз ҳисоби идораҳои давлатӣ 81 миллион сомонӣ кам кард. бар асоси тағйироти тоза ба қонуни буҷа барои пардохти маоши изофӣ ба пизишконе ки бо коронавирус мубориза мебаранд ва сармоягузории сохтмони ниргоҳи роғун 1.9 миллиард сомонӣ ҷудо карда мешавад. бо вуҷуди тағйироти охир ва кам кардани нақшаи даромад, касри буҷа ва ё камомади маблағ 3.1 миллиард сомонӣ аст. вазорати молияи Тоҷикистон умедвор аст ки як қисмат аз камомади буҷаро аз ҳисоби қарзу грантҳои созмонҳои байналмилалии молӣ рӯйпӯш мекунад. вазорати тандурустии Тоҷикистон эълон кард ки шумори гирифторон ба бемории COVID-19 дар кишвар қариб ба 6000 нафар расидааст. аз замони эълони расмии ҳукумат дар бораи мавҷудияти коронавирус дар Тоҷикистон 2 моҳ мегузарад ва мақомот гуфтанд ин беморӣ дар кишвар то ин дам 52 нафарро қурбонӣ кард. аммо бар асоси як тадқиқоти радиои Озодӣ шумораи қурбониён эҳтимолан бештар аз омори расмист. вазорати тандурустии Тоҷикистон рӯзи 30 июн теъдоди афроди сироят ёфта ба коронавирус дар кишварро 5954 нафар эълон кард. ба қавли мақомот дар шабонарӯзи гузашта 54 ҳолати нави сироятёбиро сабт карданд. аз рӯи омори вазорати тандурустӣ гирифторӣ ба бемории COVID-19 дар Тоҷикистон аз рӯзи 9 июн ба баъд коҳиш ёфта истодааст, ҳарчанд дар ҳамсоя кишварҳои Тоҷикистон аз ҷумла Қирғизистон ва Қазоқистон баръакс омори гирифторон то рафт зиёд мешавад. дар Ӯзбекистон ҳам бар асоси қарори комиссияи ҷумҳуриявӣ дар умури мубориза бо коронавирус сар аз имрӯз маҳдудиятҳои марбут ба карантин шадидтар мешавад. аз ҷумла бозорҳои фурӯши сару либос ва маҷмаъҳои тиҷорӣ рӯзҳои шанбеву якшанбе баста хоҳанд шуд. сокинон вазифадор мегарданд ки дар маконҳои иҷтимоӣ фосилаи 2 метриро риоя ва ниқоб бепӯшанд. дар пасманзари афзоиши пандемияи коронавирус дар кишварҳои ҳамсоя интиқодҳое ҳам садо дод ки мақомоти Тоҷикистон дар коҳиши маҳдудиятҳои худ саросима шуданд. бархе аз мақомоти беҳдоштии Тоҷикистон мегӯянд кишвар нуқтаи авҷи пандемияро паси сар кардааст, ҳарчанд намояндаи созмони ҷаҳонии тандурустӣ гуфта буд ки ҳанӯз авҷи беморӣ паси сар нашудааст. имрӯз раидиҳандагони Русия дар назархоҳии умумӣ барои тағйиру иловаҳо ба конститутсияи ин кишвар иштирок мекунанд ки ба президент Владимир Путин имкон медиҳад ду бори дигар ба курсии раисатҷумҳурӣ интихоб шуда то соли 2036 дар сари қудрат бимонад. овоздиҳии 25 июн оғоз ёфта шоми 1 июл ба анҷом мерасад. ба қавли Кремл тағйири конститутсия барои таҳкими назму субут зарур аст, вале мунаққидони Путин мегӯянд президент ба ин васила мехоҳад замони ҳукуматдориашро тамдид кунад. Путин дар моҳи январ тағйири конститутсияро пешниҳод кард ва лоиҳаи он ба зудӣ таҳия шуд ки тахминан 200 тағйири иловаро дар бар мегирад. ибтидо нақша буд ки назархоҳӣ дар таърихи 22 апрел доир шавад, вале аз сабаби сирояти коронавируси нав ин чорабинӣ ба 1 июл гузаронида шуд. мақомоти ҳифзи ҳуқуқ дар вилояти Суғд барои пешгирӣ аз талбандагӣ ва овурагардӣ дар шаҳри Хуҷанд рейд гузарониданд. дар ҷараёни ин амалиёт 20 нафарро барои талбандагӣ дар кӯчаҳо боздошт карданд. ҳамчунин 18 нафари бехонаву овурагард дар мавзеи бозори Паншанбе ки тартиботи ҷамъиятиро халалдор мекарданд ба шӯъбаи милитсия бурда шуданд. ба гуфтаи мақомоти ҳифзи ҳуқуқ аксари талбандаҳо занҳо буданд. кормандони милитсия бо наздикони ин афрод суҳбат карданд то ин ки монеи ин садақаталабии онҳо шаванд. агентии амнияти ҳавонавардии Иттиҳоди Аврупо муҷаввизи парвозҳои ширкати ҳавоии Покистонро барои 6 моҳ мутаваққиф кард. ин идора рӯзи 30 июн изҳорот пахш намуда иброз дошт ки ширкати ҳавоии зери назари давлати Покистон Покистон International Airlines барои ним сол аз ҳаққи парвоз ба ҳарими ҳавоии Иттиҳоди Аврупо маҳрум мешавад. хотир нишон шудааст ки таҳқиқи парламенти Покистон собит намуд ки иҷозатномаи парвози якида пилот ва ё халабонҳои покистонӣ қобили боварӣ нест. ҳафтаи гузашта мақомоти Покистон 262 халабонро аз ҳаққи идораи ҳавопаймо маҳрум кард, зеро ба ақидаи вазири ҳавонавардӣ муҷаввизи онҳо зоҳиран қалбакӣ будааст. ин қарори агентии амнияти ҳавоии Иттиҳоди Аврупо имкон дорад ки дар додгоҳи апеллясионӣ баррасӣ шавад.
و خبری دیگر از اتحادیه اروپا این است که شروع از امروز شهروندان 15 کشور عالم حق دارند از اتحادیه اروپا زیارت کنند، ولی کشورهای ایالات متحده آمریکا، روسیه، برزیل، هندوستان و ترکیه از چنین امکانیت هنوز بهره مند نشدند، زیرا میزان سیریت کرونا ویروس در این دولت‌ها بلند به حساب می‌رود. شهروندان از 15 کشور اجازت گرفته حق دارند که برای کار و استراحت به منطقه شنگن اتحادیه اروپا وارد شوند. این رویخط بعد 2 هفته بار دیگر ارزیابی خواهد شد. در روسیه یک مهاجر توجیک از ساختمان افتاده به هلاکت رسیده است. فاجعه روز 29 ایون در ساختمان بینای بسیار قبطه ولایت کالوگای روسیه به وقوع پیوسته است. مهاجر 59 ساله توجیک از قبطه 9 بنا به زمین سرازیر شده است. بنا به اطلاع رئیست تفتیشات ولایت کالوگا، مرد هلاک شده در روسیه به طور قانونی کار و زندگی داشت و در این ساختمان بر اساس قرارداد با یکی از شرکت‌های ساختمانی کار میکرد. بر اساس فرضیه تفتیشات همان روز مشغول فراوردن محصولات ساختمانی بوده است. در رابطه با حادثه مذکور پرونده جنایتی آغاز کردند. و رئیست وزارت کارهای داخلی دوشنبه در پی نشر یک نوار در شبکه‌های اجتماعی یک راننده را بازداشت نمود. عظمتقل جمعیف، ساکن 31 ساله دوشنبه، در یک ویدیوی در صفحه اینستاگرامش لاف میزند که بعد نوشیدن 15 قدم مشروبات و بدون داشتن حجت رانندگی سر چنبر ماشین نشسته است و یگان کارمند بازرسی دولتی اتومبیلی او را منع کرده نمیتواند. رئیست وزارت کارهای داخلی میگوید بعد بازداشت این راننده و پرسش او معلوم گردیده است که عظمتقل جمعیف در یگان مقامات دولتی فعالیت نمی کند و صاحب کار بوده است. وابسته به حالت مذکور نام برده برای پهن نمودن خبری بر دروغ عاید فعالیت داشتنش در مقامات حفظی حقوق و به این وسیله استناد آوردن به شأن مقامات دولتی به حبس مأموری گرفته شد. و بینندگان عزیز، اکنون برای شما چون همیشه در پایان صحبت از قرب اسعاری خارجی میگویم که از طرف بانک ملی چنین تعیین شده است: $1 10 سومانی و 30 درم، 1 یورو 11 سومانی و 55 درم ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی رسای 144 سومانی تعیین گردیده است که نسبت روز گذشته 4 سومانی کمتر می باشد. با سپاس از یکایک شما بینندگان بیننده گرامی که در این صبح بر وقت ما را همراه بودید. من شما را با خبرهای نو و برای شما مهم بعد از 3 ساعت دیگر منتظر خواهم بود. تا آن وقت خود را احتیاط کنید و روزی خوبی در پیش داشته باشید.